زرمبش۔ مروچی دوشنبے جنوری 20 و سال 2020 انت۔ درساں پیش حالاں گوش بدارت چہ رودرتکی بلوچستان ءَ۔ چہ شاہرگ ءَ پاکستانی لشکر ءَ لقمان قادر بخش سمالانی آوار جتگ۔ چہ ایشی ءَ پیش آئی ءِ دو برات ہزار خان و درمحمد سمالانی ہم پاکستانی لشکر ءَ آوار جنگ ءَ پد پریں 8 ماہ ءَ چیریں آزارجاہ ءَ بند و لٹ و کٹ کنگ ءَ پد گوستگیں روچ ءَ یلہ داتگ انت، بلے اے دگہ برات آوار جتگ و چیریں زندان ءَ برتگ۔ چہ تربت سنگانی سر منیر میتگ ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برگ ءَ پد دو کس آوار جتگ۔ آوار جنگ بیتگیں مردمانی نام اختر غلام و مراد ایوب انت۔ لشکریاں میتگ ءَ جنین و چک ہم گوں لٹاں مان بستگ انت۔ ازمکار، راجدار و ماں بلوچستان زانشتجاہ ءَ استاد درجان پرکانی دگ ءِ ویل ءَ بیران بیتگ۔ آئی ءِ پجیگ ءَ آئی ءِ دواریگ، جنک و دگہ چار کس ہم ٹپی بیتگ انت۔ درجان مروچی ہاکانی میار کنگ بیتگ۔ آئی ءِ جنک نمرہ پرکانی نگیگیں رگی ءَ زدگ انت۔ نمرہ پرکانی ہم بلوچستان ءِ نام پرشتگیں کارستے و وتی چاگردی سرگرمیانی باپشت ءَ زانگ بیت۔ بلوچ راہشون و جنگی کماندار شیر محمد مری ءِ لوگ بانک ءَ بیران کرتگ۔ شیر محمد مری بلوچی زبان ءِ ندکار و نامی ئیں راجدارے بیتگ۔ آ جنرل شیروپ ءِ نام ءَ ہم زانگ بیت۔ بلوچستان ءِ وردنی چارگزار ءِ سازمان ءَ رودرتکی بلوچستان ءِ بنجاہی شہر شہل ءَ کلپیں ہیک بہا کنگ ءِ ہال پدر کرتگ۔ اے درگت ءَ توگی، علمدار، سرکی و مسیت دگ ءِ سرا ہیک بہا کنوکیں دکانانی سرا بیڑ برگ بیتگ۔ دکانی مور جنگ و بازیں دکاندار ہشدار دئیگ بیتگ انت کہ آ چد و دیم انان ءَ بدار انت کہ چہ آیانی دکاناں کلپیں ہیک بہا کنگ مہ بیت۔ اے ہال درساں پیش چہ کزدار ءَ دیم ءَ اتکگ۔ بلوچستان ءِ مردمی اگبالانی نامی ئیں کارکن جلیلہ حیدر مروچی دوشنبے ءِ سہب ءَ چہ لاہور بالی پٹ ءَ لندن ءَ روگ ءَ بیتگ کہ پاکستانی واکداراں آ داشتگ و چہ آئی ءَ آئی ءِ گزرنامک و پجار تاک پچ گپتگ انت۔ جلیلہ حیدر ءَ وتی پیس بک تاک ءَ نبشتگ کہ آ چہ روگ ءَ دارگ و گوشگ بیتگ کہ پاکستان بگیریں سرگرمیانی بنیاد ءَ آئی ءِ نام ایگزٹ کنٹرول لسٹ ءَ ہوار گیجگ بیتگ۔ جلیلہ حیدر بی بی سی ءَ سال 2019 ءِ جہان ءِ 100 توانمندیں جنینانی لڑ ءَ ہوار گیتکگ۔ جلیلہ بلوچستان ءَ بیگواہیں مردمانی درگت ءَ توار چست کنگ ءَ ابید دگہ جیڑہانی سرا زہرشانی کنگ ءَ گون انت و پہ انڈیپنڈنٹ اردو ءَ چاگردی جیڑہانی سرا وی بلاگ جوڑ کنت۔ جلیلہ حیدر واکداراں داں 8 ادار دارگ ءَ پد یلہ داتگ۔ بولان پیر پنجہ ءِ نزیک ءَ ٹرکے ءِ ترمزاں نہ گپتگ و گوں کوہ ءَ ڈیکتگ۔ چرے ویل ءَ یحییٰ خان بیران بیتگ۔ مستونگ پڑنگ آباد ءَ گیس پیژار ءِ نزور بہگ ءِ سرا مردماں زہرشانی کرتگ و مزنیں دگ ءَ نندانک داتگ۔ زہرشانی کنوکاں جمعیت علماء اسلام مستونگ ہنکین ءِ سرکماش عبدالحیدر بہنی ءِ سروکی ءَ ولی خان لیویز تھانہ ءِ نزیک ءَ جنگل کراس ءَ شال کراچی شاہدگ بستگ۔ شال کلی بڑو ءَ دیوالی ءِ کپگ ءَ سید اکبر نامیں مردمے چیر ترتگ و بیران بیتگ۔ ڈاڈر دزی و دازیانی گیش بہگ ءِ ایر جنگ ءَ واپاریانی انجمن ءِ جار ءِ پدا دربندیں زہرشانی بیتگ۔ آواران کمک دمگدار حسین جان بلوچ ءِ جاہ پہ جاہ کنگ ءِ بگیری ءَ نودربراں روانک کشتگ و گوں سرکار ءَ لوٹ کرتگ کہ آ حسین جان ءِ دگہ نیمگ ءَ دیم دئیگ ءِ پرمان ءَ پد بہ ترینیت۔ پاکستان ءِ دگہ بست و بندی استانانی وڑا بلوچستان ءَ ہم آرت کمیاب انت۔ کاسگ چٹیں سرکار ءِ وردنی وزیر عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ چہ بلوچستان ءَ اوگانستان ءَ آرت ءِ شپکی ءِ سرا بندش جنگ بیتگ۔ اسلام آباد ءِ سرکار ءَ 50,000 ٹن گندیم چہ پاسکو ءَ بلوچستان ءَ داتگ و 10 روچانی تہا سرجمیں بلوچستان ءَ آرت ءِ پجارینگ بنا بیت و زیت آرت ءِ ڈکال ءِ اے جاور آسر بیت۔ سرکاری بنشونانی ردا ہما دمگاں کہ چہ ہئور و ہمسرک گواریاں تاوان رستگ، کمکی کار برجاہ انت و بازیں ہنکیناں چہ سرکار ءِ نیمگا کمکی گدان جنگ بیتگ۔ کاسگ چٹیں بلوچستان ءِ پارلیمان ءِ باسک یونس عزیز زہری ءَ گوشتگ کہ کزدار ءِ جاندراہی شاہدربرجاہ ءَ گوں سوراب زانشتجاہ ءَ ہوار گیجگ ءِ سرکاری سما و شئور کینگی و وانگ دژمنی ءِ درانگازی ءَ کنت۔ آئی ءَ گوشتگ، پہ کزدار جاندراہی شاہدربرجاہ ءَ 100 ارب کلدار منگ و دئیگ بیتگ، اے کار پہ اے مزنیں زرانی چیر جنگ و گوچلیانی اندیم کنگ ءِ کوشست انت۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ سرکارگشاد پزیل ازگر ءَ مستونگ ءِ سواد کرتگ و چہ ہمسرک گواریاں پد بیتگیں جاورانی ٹپاس کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ مردمانی جیڑہانی سما ہما وہد ءَ بیت کہ آیانی گورا کسے بروت و پمیشکا من مردمانی جیڑہانی زانگ ءَ چہ ہئور و ہمسرک گواریاں تاوان دیستگیں دمگاں تر و تاب کناں۔ بلوچستان ءَ ہمسرک و ہئورانی دگہ درچی ءِ گمان درشان کنگ بیتگ۔ اے ردا کاسگ چٹیں سرکار ءِ وہلانی گرودار و تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ ہنکینانی سرکاری کارمند ءُ ویلانی گرودار ءِ سازمان ءَ پرمان داتگ کہ آ ہنگامی جاورانی دیمگیری ءَ ساڑی بہ بنت۔ نی رودرتکی بلوچستان ءِ مولم ءِ احوال۔ مروچی ءُ شپا شال ءَ ہمسرک ءُ ترونگل گواری ءِ گمان انت۔ 21 داں 23 جنوری ءَ مولم پلگار پیش دارگ بیگا انت، بلے آدینگ ءِ روچ 24 جنوری ءُ 26 جنوری ءَ ہئور ءِ گمان کنگ بیتگ۔ مولمی تندجاہ پریمیٹیو ءِ ردا کلات ءَ مروچی شپ ءُ باندا ہئور ءُ ترونگل رچگ ءِ گمان انت۔ 25 جنوری شنبے ءِ روچ ءَ ہم سبکیں ہئوری ءِ گمان کنگ بیتگ۔ سارتی ءِ زور آیوکیں روچاں کم تریت، بلے آزمان ءَ داں دیم ءِ ہپتگ ءَ ہم نود ساچان کن انت۔ اے ہپتگ ءَ بیلہ ءِ مولم وش ءُ آزمان رژنا ءُ پلگار بیت، بلے 25 جنوری ءَ شنبے ءِ روچ ءَ ترندیں گواتی ءِ گمان انت۔ اے ہپتگ ءَ آواران ءَ روچ وش ءُ شپ سارت بینت۔ 25 ءُ 26 جنوری دیم ءِ شنبے ءُ دوشنبے ءِ روچاں گوات ترند کشگ ءِ گمان انت۔ 20 جنوری داں 26 جنوری ءَ کزدار ءَ ہئورانی گمان نیست۔ آزمان ءَ دگہ چار روچاں جمبری ءُ نیم جمبری بیت ءُ دیمتر ءِ روچ رژنا ءُ پلگار بینت۔ شنبے ءِ روچ ءَ گوات ءِ زور 31 کلومیٹر ماں اداری ءِ گمان انت۔ کیچ ءَ آزمان دیما جمبری ءُ نیم جمبری بیت ءُ داں 26 جنوری ءَ ہئور ءِ گمان نیست۔ 26 جنوری ءَ گوات ترند کشیت، گوات ءِ زور پہ گمان 36 کلومیٹر ماں اداری بیت۔ گوادر ءَ ہم 20 جنوری ءَ دیم پہ 26 جنوری ءَ گیشتریں روچاں روچ درا بیت ءُ سارتی ءِ زور کپیت، بلے 25 جنوری شنبے ءَ گواتے سر کنت ءُ 26 جنوری ءَ گوات ادارے 45 کلومیٹر ءِ تیزی ءَ کشیت۔ تیابدپی دمگ ءِ دریاورداں دلگوش کنگ لوٹیت کہ آیوکیں روچاں گوں دریاوردی سازمان ءَ رہوت بکن انت ءُ دریا ءِ جاور ءِ درگت ءَ دلجمیں سرپدی بزیر انت۔ گڈانی، کنڈ ملیر، اورماڑہ، پسنی، گوادر، گنز، پیشکان ءُ جیمڑی ءِ دریاورد وتی یدارانی انان ءَ بدار انت ءُ پہ ہوش ءُ سوج دریا ءَ برو انت۔ ادا ما اے گپ ءَ ہم گیشینگ لوٹیں کہ مولم ءِ اے ہال گمانی انت ءُ اشانی تہا آیوکیں روچاں مٹی اتک کنت، بلے سائنسی دیمروی ءِ اے باریگ ءَ ما سائنسی پیشگوشیاں ڈالچار مکنیں ءُ وتا چہ تاوان ءَ پہریزگ ءَ دیمگیری بکنیں۔ ہمے پیم نصیر آباد ءُ کچی ءِ دمگاں داں 26 جنوری ءَ ہئور ءِ گمان نیست، سارتی کم بیت۔ سبی ءَ 20 ءَ گر داں 26 جنوری ءَ ہئور نہ بیت، بلے سبی ءِ سرا نود ساچان کن انت۔ ہمے پیم کوہلو ءَ نیم جمبری بیت، گیشتریں روچاں آزمان دیم پلگار ءُ روچ رژنا بینت۔ مروچی شپ ءُ باندا بارکھان ءِ آزمان ءَ بزیں جمبر درا بیت، بلے داں 26 جنوری ءَ ہئور ءِ گمان نیست۔ مروچی ءُ 26 جنوری ءَ ژوب ءَ ہئور ءِ گمان انت، بلے میانی روچاں ہئور نہ بیت ءُ نیم جمبری بیت۔ نی روکپتی بلوچستان ءِ ہال۔ بلوچستان ءُ سیستان ءِ سورنوک ءِ مستر ءَ گوشتگ کہ بنداتی روچ ءَ گر داں مروچی 91974 ہارآماچیں مردماں کمک سر کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءُ سیستان ءِ استاندار احمد علی محبتی ءَ گوشتگ کہ ہارآماچیں جاہاں سر بیتگیں کمک دلجمی ءَ سر نہ بیتگ، دمگ مزنیں کچے ءَ تاوان بار بیتگ۔ کمک بالگردانی سرا سر کنگ بیتگ کہ آیاں اینکس توان نہ بیتگ کہ شریں وڑے ءَ کمک سر کرت بہ کن انت۔ کمکی کارانی گہتر کنگ ءَ راہ ءُ درانی پچ کنگ ءِ کارانی سرا دلگوش گور کنگ بیتگ۔ سرباز ءَ چہ ہار ءَ تکانسر ءُ زدگ بیتگیں مزنیں واگوے زیست پھازیں کارمنداں کمک رسانی کرتگ ءُ آ چہ مرگ ءَ پاریزتگ۔ بلوچستان ءُ سیستان ءِ زیست پھاز ءِ کارمستر وحید پور مردان ءَ گوشتگ کہ مردم ہار آماچیں جاہ، باہوکلات ءِ کئور، اوٹگ ءُ ہما جاہاں کہ آپ اوشتاتگ گوں دلگوش ءُ شیواری ءَ برو انت ءُ اگاں المی ئیں کارے مہ بیت چہ روگ ءَ وتداری بہ کن انت۔ وحید پور مردان ءَ وتی دگہ رسانکدری درشانی ءَ شکساتگ کہ سیستان ءُ بلوچستان ءِ ابرمی ءُ ساہدارانی میوزیم ءِ چارگ ءَ زر گرگ نہ بیت۔ اے میوزیم داں سہب ءِ ادار 8 ءَ گر داں 1 ءَ پچ انت ءُ کسے ہم اودا پہ سواد ءُ چارگ ءَ شت کنت۔ سیستان ءُ بلوچستان ءِ ویلانی چارگزار کنوکیں کارگس ءِ نیمگ ءَ شنگ بیتگیں درشانی ءِ ردا گوشگ بیتگ کہ چہ ہار ءَ داں انیگ ءَ 3300 ملیارد تومن ءَ گیش تاوان پیت بند کنگ بیتگ۔ لوگاں 820 ملیارد ءُ کشاورداں 747 ملیارد تومن ءِ تاوان بیتگ ءُ 952 ملیارد تاوان دگ ءُ راہانی پرشگ ءَ بیتگ۔ سرکاری بنشون ءِ ردا گوشگ بیتگ کہ بلوچستان ءُ سیستان ءِ زندانانی تہا 68 زندانی بند انت کہ پہ آیانی آجوئی ءَ 53 میلیارد ایرانی ریال پکار انت۔ اے ہما مردم انت کہ اشانی دستا ناگتی مردماں تاوان رستگ و اشانی سرا ملامیگ بندگ بیتگ یا وامانی دئینا زندانیگ انت۔ بندر عباس ءِ میان استمانی بالی پٹا چہ 15 دمانا کمتر گاڑیانی اوشتگ ءِ سرا سنگ چست کنگ بیتگ۔ بندر عباس شہر ءِ شورایانی نیمگا پہ ہارآماچیں مردمانی کمکا 500 میلیون تومن دئیگ بیتگ۔ سرکاری بنشونانی گوشگ ءِ ردا چہ ہارا پد جاشک ءِ مردماں آپرسانی ءِ جیڑہانی آماچ بیتگیں کار پدا مدامگی وڑا راہ کپتگ و جیڑہ گیشوار بیتگ۔ راہانی وزیر و ہرمزگان ءِ استاندارا جگین ءِ کئور ءِ سرا پہلی ءِ بندگ ءِ سدکی داتگ۔ اے مسام آئی ءَ ہارآماچیں مردمانی گندکا روگا پد کرتگ۔ نام گپتگیں واکداراں کروچ، لیردپ، سدیچ، حاجی آباد و گرندو ءِ ہارآماچیں مردم گندک کرتگ انت۔ اے دمگا ہم بازیں مردم چہ ہارا تاوان بئیگا پد کمکی سازمانانی نیمگا رستگیں ادارکی گدانانی تہا نشتگ انت۔ بندر عباس ءِ ازمکاراں پہ ہارآماچیں مردمانی کمکا ہدا ءِ بچکند ءِ ناما کمکی مراگشے بنا کرتگ۔ سیما پور سالاری ءَ اے درگتا گپ جنان ءَ گوشتگ کہ اے درگتا بازیں ازمکاراں کمکی کارانی تہا ہمراہدار بئیگا ہدوناکی پیش داشتگ۔ آئی ءَ گوشتگ کہ ازمکارانی نیمگا یکجا بئیوکیں کمک گوں ہرمزگان ءِ سورنوک ءِ ہمدستیا سانمند بئیوکیں مردماں سر کنگ بئینت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ نی ہالاں گوشدارے چہ پاکستان ءَ۔ لاہور ءِ مزن آمیدگسا گوں سرکارا گوشتگ کہ اگاں آئی ءَ نواز شریف ءِ جاندراہی گزارشانی سرا ایراد است، آ راہبندی گامگیج بزیریت۔ اگاں سرکار سرپد بیت کہ نواز شریف پہ رپک پاکستان ءَ آیگا نہ انت، گڑا آمیدگسا آئی ءِ بگیریا گامگیج زیرگ ءِ دستبندی کرت کنت۔ پاکستان وتا کشاوردی ڈیہے گوشیت، بلے ڈیہا آرت ءِ ڈکال انت۔ سرکارا اے جاورانی سرا گام چست کنان 3 لکھ ٹن گندیم آرگ ءِ گپ منتگ و اشانی سرا سرکاری سنگ ہم یلہ کنگ بیتگ۔ میان استمانی جاندراہی سازمان ڈبلیو ایچ او ءَ اے سال ءِ پروریا خیبر پختونخواہا پوست ءِ نادراہی لشمانیاس ءِ شنگ بہگ ءِ ترس پدر کرتگ و اے درگتا چہ واکداراں لوٹ کرتگ کہ آ اے ردا مردماں سرپدی بدینت و نادراہاں پہ دلجمی درمان بکننت۔ پولیس بنشون ءِ ردا سالی ءِ تہا کراچی ءِ سئے نادراہجاہاں جنسی زوراکی ءِ 545 کارپد دیما اتکگ۔ شما گوشدارگ ءَ ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ۔ نی رویں ایران ءِ نیمگا و گوشداریں لہتے دگہ ہال۔ میان استمانی واک ایران ءَ زور دئیگ و ہمے گوشگا انت کہ فرانس ڈیٹا ڈیکوڈ ءَ بلد انت، پمشکا تہران ءَ جہلاد بئیوکیں یوکرینی بالیگ ءِ بلیک باکس فرانس ءَ دئیگ بہ بیت۔ بلے ایرانی واکدارانی گوشگ انت کہ اے سیاہیں درپا کسا نہ دیں و ما وت ایشی ءِ ٹپاسگ ءِ کوشست کنگا ایں۔ برطانیہ ءِ سفیر ءَ ماں تہران ءَ یوکرینی بالیگ ءِ کپگ ءِ بگیری ءَ بیتگیں زہرشانی ءَ بہر زرتگ۔ اے ردا ایران ءِ دری کارانی وزیر جواد ظریف ءَ درائینتگ، تہران ءِ زہرشانیانی تہا برطانیہ ءِ سفیر ءِ دزمانجنی گوں ترندی ءَ پسو داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ایران مردمانی ایراد و پرایمنیں زہرشانی ءَ راہبندی سرپد بیت، بلے باید نہ انت کہ دری ڈیھ اے کار ءِ تہا دزمانجنی بہ کننت۔ دومی نیمگا برطانیہ ءِ سفیر روب مائک ایئر ءَ ماں ٹویٹر ءَ وتی درشان ءَ گوشت کہ من کڈن کناں کہ من ہچ زہرشانی ءِ تہا بہر نہ زرتگ۔ من یک ترانگ گیجی پتری ءَ ہوار بیتگاں کہ کپتگیں بالیگ پی ایس 752 ءِ سرانوانی ترانگ ءَ ایر کنگ بیتگ۔ اے ابرمی گپے کہ من لوٹتگ پہ مرتگیں مردماں منگہ بہ درشاناں کہ آیانی تہا برطانیہ ءِ مردم ہم ہوار بیتگ انت۔ چہ منی روگ ءَ 5 دمان ءَ پد وہدے کہ لہتیں مردماں اوگام جنگ بنا کرت، ما آ جاہ یلہ دات۔ اے زہرشانی تہران ءِ امیر کبیر زانشتجاہ ءِ دیما بیتگ۔ ایرانی دری کارانی تک ءِ جارکش سید عباس موسوی ءَ دوشنبے ءِ روچ ءَ وتی ہپتگی رسانکدری تران ءَ گوشتگ کہ ایرانی دگ و شہرانی وزیر مروچی یوکرین ءَ روت و مہتر روحانی ءِ کلوہ پہ آیانی ڈیھ ءَ سر کنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ آیوکیں ہپتگ ءَ روسی پارلمان ڈوما ءِ سروک پہ پارلمانی ہمدستی ءِ کارانی دیمروی ءَ اسلامی استمان ایران ءَ کئیت و گوں اے رد ءِ واکداراں تران کنت۔ آئی ءَ گوں دری ڈیھاں وتی سیادیانی رد ءَ درشان کنان ءَ اے ہم گوشت کہ چہ دمگی ڈیھاں یکے ءِ واکدارے باندا تہران ءَ گوں واکداراں گند و نند کنت۔ اے درگت ءَ آئی ءَ آ ڈیھ و واکدار ءِ نام نہ گپتگ کہ چہ دمگی ڈیھاں یکے ءِ واکدارے باندا تہران ءَ گوں واکداراں گند و نند کنت۔ اے درگت ءَ آئی ءَ آ ڈیھ و واکدار ءِ نام نہ گپتگ۔ آئی ءَ جوہری مسام ءِ رد ءَ درائینتگ کہ ایران جوہری مسام ءِ سرا اوشتاتگ۔ اے درگت ءَ مئے بگیرانی سرا المی ات کہ وتی زبان ءَ بہ موک انت، بلے آیاں ہچ رنگیں گامگیج نہ زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ مئے پنچمی پدانک ایران ءِ جوہری مسامانی سرا گڈی گام انت ءُ ما اے وہدی گڈی ءُ سانمندیں شئورے کنگا ایں۔ اوگانستان ءِ سرکار ءِ کارمستر عبداللہ عبداللہ ءَ اوگانستان ءِ مہتر اشرف غنی ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ یک نیمگی ءُ چہ وتا زرتگیں شئور ہچ وڑا پہ ڈیھ ءِ سیت ءَ نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ ما مدام کوشست کرتگ ڈیھ ءِ سیاسی تاہیر ءُ ایکمی برجاہ بہ مانی۔ اوگانستان ءِ پیشیگیں مہتر حامد کرزئی ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ سرکار جنگ بندی ءِ نیمون ءَ اوگانیانی وت ماں وتی گپ ءُ تران ءِ دیم ءَ مہ گپت۔ ڈیھ ءِ دومی کمک مہتر سرور دانش ءَ روکپتی اوگانستان ءَ یک مھلائی ءِ پتر ءَ جنین آدمیں احوالکاراں چہ روگ ءَ دارگ ءِ سرا ایراد گران ءَ گوشتگ کہ اے کار ڈیھ ءِ بنیادی راہبند، رسانکدری راہبند ءُ ہمے پیم زانگ ءِ بنشونانی دزرس ءَ بئیگ ءِ راہبندانی مان نیارگ انت۔ اوگانستان ءِ استان پاریاب ءِ استاندار ءَ گوشتگ کہ اے استان ءِ ہندکوئی ہنکین ءَ طالباناں یکیں کہول ءِ شش مردم کشتگ کہ آیانی تہا جنین ءُ چک ہم ہوار بیتگ انت۔ بلے دومی نیمگ ءَ طالباناں رسانکدر ءَ شکساتگیں وتی درشانی ءَ گوشتگ کہ اے آیانی گل ءِ کارپد نہ انت۔ سائنسداناں گوں بی بی سی ءَ گوشتگ کہ چین ءَ یک بہمانگ کنوکیں نادراہی ءِ میکروب ءِ انگیز ءَ سانمند بیتگیں مردم چہ سرکار ءِ شمار ءَ گیشتر انت۔ دنیگت اے رنگیں 50 نادراہ پجارگ بیتگ، بلے برطانیہ ءِ زانوگرانی گمان انت کہ اے کچ 1700 ءِ نزیک بر انت۔ گوستگیں سال ءِ دسمبر ءَ اے گپ دیما اتکگ کہ چین ءِ شہر ووہان ءَ دو مردم گینی نادراہی ءَ بیران بیتگ۔ سائنسدان نیل پریگوسن ءِ گوشگ انت کہ آ اے نادراہی ءِ شنگ بئیگ ءِ سرا روچ پہ روچ گیشتر بے تاہیر بیان انت۔ اے پٹ ءُ پول لندن ءِ دربرجاہی ءَ کنگ بیتگ۔ اے سازمان برطانیہ ءِ پجیگ ءَ جہان ءِ جاندراہی سازمان ءَ ہم سر ءُ سوج کنت۔ چہ سنگاپور ءُ ہانگ کانگ ءَ آیوکیں سرانوانی جان ٹپاسی کنگ بئیگ ءَ انت۔ ہمے رنگیں گامگیج چہ آدینگ ءِ روچ ءَ امریکی بالیگ پٹ ءَ ہم بنا کنگ بیتگ۔